کي پنهنجي پروگرام ڏوهيڙو ۾ ڀليڪار چوان ٿو. ڳالهه ٻڌ. هي الائي ڇا آهي انهي تي اسان ڪونه ويهون ڪا کٽ وٽ گهرايو ته مان ويهان. سائين هي پروگرام آهي لائيو پروگرام هل مان هيٺ ٿو ويهان. ٺيڪ آ هتي ڪو هٽ ري ڀت نه آهي جو توهان هتي هيٺ ويٺا آهيو. کٽ سائين گهرايو. هي الائي ڇا آهي چيئر ڪرسي اسان ويهي نه ڪيو سائين مٿي ويهو ماڻهو اوهان کي ڏسي اوهان کي ڏسندا پيا ڪرسي تي ويهو ائين نه ڪيو ڄٽ نه ٿيو سائين ناظرين ته اسان وٽ ٿيڻو آهي اسان ڄٽ آهيون. هي ڇا آهي کٽ ڪرسي پوندو اسان جي پروگرام جي آهي اسان مهمان ايندا آهن روزانه اسان نئين ڪرسي ڪاٿو آڻيون جي توهان ڀڄي وڃو ته ناظرين روزانه جي بنياد تي اسان وٽ هڪ اهڙي شخصيت موجود آهي جنهن جو نالو آهي. ۽ ڀلا مان پروگرام شروع ڪيان تان مٿي ويهو. هل ڀلا مٿي ويٺو بس. هي ڪهڙو طريقو آ سائين تان جو طريقو ڪهڙو ڪهڙو طريقو آ اسان جيئن ٻهراڙي جا ماڻهو جيئن کٽ تي ويهندا آهيون ايئن ويهندا آهيون طريقو کٽ نه آهي هي وڏو شهر آهي ڪراچي آهي هتي توهان لائيو پروگرام ۾ ويٺا آهيو وڏو لائيو لائيو آ وڏو هتي ڪو توهان ان ڀت تي ڌرئي ويٺا آهيو سائين. شروع ڪرڻو آهي هڪڙي جاء تي ويو ته ناظرين اسان وٽ اڄ هڪ اهڙي شخصيت چپ ڪري ويو ته صاحب ناظرين اسان وٽ هڪ اڄ اهڙي شخصيت موجود آهي جنهن جو نالو آهي ڇا ماڪڙ سڄا وڻ کائي وئي. ناظرين اسان وٽ ۽ ڪاڏي ڪاڏي لائيو پروگرام ٿو پيو هلي لائيو پروگرام ٿو پيو هلي ته ناظرين توهان ڏٺو ته اسانجو پروگرام متاثر ٿي رهيو آهي ۽ اسانجو جيڪو واچ ٽائيم آهي اهو ان جي ڪري گهٽجي رهيو آهي اسان جا جيڪي مهمان هيا انهن کي گهران ڪال آئي هئي ته سندن ٻنيء ۾ ماڪڙ ڪري وئي آهي تنهن جي ڪري هو ڀڄي ويا ته ناظرين مون کي ڏيندا اجازت ۽ حڪومت ماڪڙ مان ڦوهارو ڪرائي جيئن اسان جا مهمان ويهي رهن ڀڄي نه وڃن.